والإنسان يوازن مسيرته، لا يضيع يده ولا. أنا أستأذنك بصور. ها؟ بسجل قصيدة. ما عليك، سجلها. طيب. أنا ما جبتها. إيه. إلا أعطيها للشباب نصيحة. جزاك الله خير. والله أبغى أنصح بها. جزاك الله خير. أقول خلقت في الدنيا وأنا ما معي ثوب، ورحت منها ما معي غير ثوب. حياة في الدنيا تعابير والعوب، لا تصرفيني يا الغرور الكذوبي، لا تطمع الدنيا مع كل محبوب، احسب نزول القبر وانك عزوبي، لا مال تفرح به ولا نهج ودروب، ولا عيال واسرتي يشفقوبي، احرص على التوبة اذا كنت بالتوب، لا مرتك وقت الرخاء والرغوبي، لا ضيع، لا مرتك وقت الرخاء والرغوبي، وكل ما سويت في اللوح مكتوب، وجوارحك بيشدن بالعيوب، انك الى الجنة تفتح لك البوب، وانك من اهل النار اشد العذوبي. هذه نصيحة قبل تصاب بالصوب، والله من فوق الرقابة رقوبي، ذكر النبي في لسن يحلى من الذوب، والله ذي يفرج جميع الصعوب، إذا ضاقت عليك طوب الله وابشر بالله. والله سبحانه وياكم سلامتكم. سالم.